دویم خوشخبری اس بیان کر حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم سورہ زوحاس مز علم یجد کا یتیما فآوا کیا ربن لوینا تو یتیم فآوا پت دتنو پناہ پت دتنو ٹھکان پت دتنو ہر کن اعتبار یہ وز اس میں گوڑے عرض کو ون دنیا میں تشریف یعنی کہ والد صاحب انتقال گومت پتہ شعور گئی والدہ سن انتقال گو مگر پناہ دیت ٹھکان دیت اللہ تعالیٰ حضرت محمد عربی علیہ السلام عبد المطلب سن دلس مز ترو محبت شفقت کی پور خیال تو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم اور یہ انتقال گسن عبد المطلبس محبت اتنی کوٹ کوٹ کر بری اللہ نے ابو طالب کے دل میں کہ مرتے دم تک حضور صلی اللہ علیہ وسلم کا دیکھ بھال کیا ہے. یتھی پنچو ہو گئی مالی اعتبار اس میں کہین مال یا بظاہر اس مال بغیر مگر اللہ تعالیٰ جو سہارو خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ذریعہ خدیجۃ الکبریٰ یہ دنیا مز درائی سہار بنیو ام پت حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ یہ مال سوری نشاور کو قربان کو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اور یہ یوت مالداری یوت کی روحان جسمانی مال بلکہ اللہ تعالیٰ نے اس روحانی مالداری کے جسم آگو گنا عربی پہ گنا مالداری بیاق گنا گو دلش مالداری دلش مالداری بڑ بار مالداری آسان پانی بات دنیش مالداری حضور صلی اللہ علیہ وسلم یہ کیا چیز اس آسان یہ خرچ کرا خدا سے وات مز یہ صدقہ دیوا اپنے پاس کبھی جمع نہیں رکھا. اللہ نے فرمائش کی میں نے کہا اگر یہ آسان جو بنا چاہنے خطر سن سن پہاڑ مگر حضور کیا فرمو میں ایک دن کھاؤں شکر کرو دوسرے دن نہیں کھاؤں تو صبر کرو. میں نہیں چاہتا ہوں یہ دنیائی مالداری لج زکات گنائی اختیاری اس کی آگے اس غریب اور شہر کا یسان اس گس مالدار بانی مگر مال چھن مہیا حضور صلی اللہ علیہ وسلم کو پیش احساسا بناؤ تہن خطر پہاڑ سن مگر حضور ٹھکروس حضور صلی اللہ علیہ وسلم کی نہیں مجھے یہ نہیں چاہیے. تی فرما اللہ تعالیٰ علم یجد کا یتیما فآوا کیا تو یہ سن یتیم یتیم اللہ کو بے سہار فآوا رب نے آپ کو پناہ دی ووجدک ضالا فہدی اور اللہ تعالیٰ وشو تو بدنش تمام چیزوں میں بے خبر یہ موتا ہوتا پائے سو فہدی پتہ تو ہدایت اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم یہ بچپن دور مکلیو فکر مز آسان صرف وقت صحیح وقت کیا یت من لبنات کہ اللہ تعالیٰ سے پز تنہائی اختیار کریں شراب پز چون اپز پز ون بے حیائی نش پز پن پان دور تھاؤ. ان تمام چیزوں سے حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے آپ کو بچایا. حضور ذات اپز ونمت صادق بیان کران یہ میں مشرکین نقص تکلیف واتان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر پر فرمان صادق پزیر امانتس مز خیانت کران کیا ون سن نبوت دعوی کرم کیا مگر لقب دیوان مشرک یہ ہسا امین یہ ہسا تنہائی اختیار کی غار سور میں جو تاکہ اللہ تعالیٰ نے وحی کر نازل اقرا بسم ربک الذی خلق اور یہ وز نبوت ملی تو اس تنہائی اختیار کران. اس کے بعد اللہ تعالیٰ نے اسلامی علوم اتنی عطا کی پہلا اور آخر والے لوگوں کا علم عطا کیا گیا. یہ سارا علوم جو حضور کو دیا ہے اسی کے بارے میں رب نے فرمایا علم یجدک ووجدک ضالا فہدی آپ اس سے پہلے بے خبر تھے فہدی مگر رب سے ترقی ربن ہو چیز یہ کیا پہلے حضور کو صلی اللہ علیہ وسلم کو ان مراحل سے گزارا یمن مز تکلیف اس غم اس پریشانی اس کے بعد اللہ تعالیٰ نے بہت ساری نعمت عطا کی. اور رب کو بیان ووجدک عائلا فاغنا تو اس بے سہار
تو اس بظاہر مالدار اس نے کی انفاق نے اور اپنے مالدار بنایا آپ کو، جو میں نے ابھی پہلے آپ کو وضاحت کی کس طریقے سے اللہ تعالیٰ نے حضور صلی اللہ علیہ وسلم کو مال عطا کیا. یم ترم نعمت دن پتہ اللہ تعالیٰ حضور بیان کران کہ اب آپ کو 3 شکر ادا کرنے ہیں. کتنے؟ 3 نعمتن بدل 3 شکر ادا کریں. یہ ہمیں بھی اپنے آپ پر فٹ کرنا ہے. ربن کم نعمت شاہ جسمس ات بدل کیا کیا شکر کرنا. گۄڈنیُک اللہ تعالیٰ بیان فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. یتیمس جواب واپس کران یل کانٛہہ یتیم آسہِ آسان تٔمِس یتیمس سہارا بنان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیوں؟ آپ نے خود اپنی زندگی کے اندر یتیمانہ زندگی دیکھی. تب وچھو بچپن پنن پان کی یتیمانہ زندگی کیا چھِ آسان. یل تۄہہِ برونٛہہ کانٛہہ یتیمی اگر تٔمِس بڑِ ؤنِو تٔمِس پھُٹہِ دِل. یہ گژھِ نہٕ خۄدایس برداشت. بیاکھ لوگ کیا سمجھ ییٚمِس زانٛہہ کُنہِ ساتہٕ تکلیٖف چھُ ووتمُت پتہٕ اگر غمزد کانٛہہ تٔمِس برونٛٹھ کَنہِ تٔمِس یی نہٕ تٔمۍ سُنٛد تکلیٖف سمجھ مگر یُس تکلیٖفو مراحلو منٛز درٛامُت چھُ آسان پتہٕ ییٚلہِ تٔمِس نِش کانٛہہ بیمار بے سہار چھُ یِوان اس کو احساس ہوتا ہے کہ میں اس دور سے گزرا ہوں. تٔمِس اگر سُہ ونان چھُ یِوان 10 رۄپیہِ دِنہٕ خٲطرٕ یہِ دپان میٛانہِ چنٛدٕ منٛز گوٚو رۄپیہِ 100. کیوں؟ اللہ نے مجھے عنایت کیا. میں کیا تھا رب نے کیا حالت بیان کی. اور روایت میں بیان کو حضرت سعد بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حضور کو بیان انا وکافل الیتیم کہاتین. بول یتیمس کفایت کفالت کرن وول یہ ہسا چھ اتھ زومجس یمن دونوں کو اشارہ تھوڑا بہت ہو گیا نظر اتنا ہی نزدیک ہوں گے میں اور وہ یتیم کی تربیت کرنے والا قیامت کے دن جنت کے اندر. اور بیان کرو سو شخص یہ شخص سندس یتیمس پہ اتس تھائے کلس پہ للہ خدا سن خاطر کم سن خاطر اتس تل یہ کہ مستوال امس یتیم سے نین تی درجات کر بلند اللہ تعالیٰ ان سے تی درجات کر ان سے. اور بیس روایت میں بیان کر حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم روایت سے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خیر بیت فی المسلمین بیت فیہ یتیم یحسن الیہ. گھروں میں مسلمان گھروں میں سارے کو بہترین گھر سو یت میں یتیم سے اصل معاملے کرنا. وشر بیت من المسلمین فی المسلمین بیت فیہ یتیم یساء الیہ. اور مسلمان گھروں میں بدترین گھر سو یت گھرس میں کان یتیم آس پتہ آس تمس سے برو سلوک کرنے پتہ آس تمس دیوان. اس لیے اگر کسی کا سہارا اٹھ گیا ہے تم سن سہارے بننے سے ذمہ داری گۄڈنِچ تم سے نزدیک رشتہ دار شپ اور اس کے بعد جو اس لوکلٹی میں رہنے والے ہیں یمن کا ذمہ داری بنا کہ یہ یتیم کو بے سہارا روزن. کہ اگر یہ بے سہارا ہو ات پر بیان حضور صلی اللہ علیہ وسلم سب سے بدترین گھر وہ یتیم سے یہ شفقت درج حضرت محمد عربی علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دویم شکر بیان کرو واما السائل فلا تنہر. یل کا سوال کرن وول یوان آس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تنہر تمس جواب واپس دیوان یعنی خالی ہاتھ مت چھوڑا کرو کسی. اور ہمیں وضاحت کر حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کران ما سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیئا قط فقال لا. حضورن یل تہ کانٛہہ سوال کرنا نبیین چھُنہٕ ذات لا کوٚرمُت لاگو نہیں لاگو نبیین چھُنہٕ ذات کوٚرمُت کہ مےٚ چھُنہٕ بلکہ حضور چھُ ہمیشہ سوال کرن وٲلِس ہمیشہ سہارٕ بنیمٕتۍ سوال کرن وٲلِس ہمیشہ دل بڑومُت تاکہ سوال کرن وول ییٚلہِ یوان اوس نبی کریم صلی اللہ علیہ وسلم دربارس منٛز خالی اوس نہٕ نیران. مالداری کو ہمیں بھی ہے اصل پن پان کمپیئر کرو دور نبی صلی اللہ علیہ وسلم سے کیا وہ تکلیف ہے وہ مصیبت ہے وہ آزمائشیں ہم پر ہیں. سوئن صحابی خدرس پر پانی زندگی گزار کرن تو گزارا کبھی ملتا تھا کبھی نہیں ملتا تھا. نبی صلی اللہ علیہ وسلم سے گھر کی حالت سنی حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان انہیں دزان دانس کا نار دنگلا اور کبھی کبھی بہت دنوں تک چولہے میں آگ نہیں جلتی تھی. یہ حالت ہی گھر کی. مگر امپت بیان کران جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم سیرت میں شان نبی صلی اللہ علیہ وسلم وہ عادت وہ خصلت وہ سیرت وہ طریقہ یہ ہے حضور نے کبھی سوال کرنے والے کو جھٹکا نہیں
कभी मना नहीं किया है। पर मौकाबल अल्लाह ताला ने मालदारी अता करमस। जब भी आपको मस्जिद के बारे में, यतीमों के बारे में या बैतुल माल के बारे में, यहां तक कि जो भी आपसे सवाल करने के लिए आ जाए, और हदीस में बयान करो, अगर सवाल कारण वो बुरी तरह सवाल इसके मुताबिक अगर सब गाड़ी में ही ना, उसमें अगर आपको कोई आए सवाल करने वाला, उसको आप खाली हाथ मत छोड़िए। अब उसकी जिम्मेदारी, उसकी तालीम भी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, जो शख्स ताकतवर ऐसे है कि मेहनत करे फिर भी भीख मांग रहा है, पगह कयाम के दो दी पानस जुल ये माज वाले बुथिस तमिस सिर्फ अर्जे ओत महशरस में रसोई तमिस शख्स यमिस अल्लाह ताला ने जिस्मानी ताकत आ दितमुत, फिर भी वो काम नहीं कर रहा है, लोगों से भीख मांग रहा है, लोगों से। लेकिन जहां तक देने वाला का मसला है, इस सवाल करने वालों को आप तकलीफ मत पहुंचाए, उसको खाली हाथ। और एक और नियामत का शुक्र अल्लाह ने बयान किया, वअम्मा बिनिअमति रब्बिका फहदिस, जो रब ने आपको नियामत दी वो बयान किया करे। वो बयान यत्म अख नियामत कुरान करीम, अख नियामत हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को नबुवत से सरफराज किया गया। ये उनके नियामत अल्लाह ताला ने हुजूर अता को तहदीस नियामत के तौर पर वो हुजूर ने बयान किया है। अच्छा समझे, अगर काम चीज इंसान जाहिर करे ब्रोट कन तकब्बुर के तौर पर, वो गुनाह है। वन कस गुंजाइश कत चला अंदर यसान यह गोस कह ताद पतुन, यह गोस घर मस्त थोत रोन, युथी घरस में वाद बोन से बस जमींदार, यह कनाल छम जमीन, यह गाड़ी छम वाले सब यह करान, वो ये करान, ताकि यह दबाव में रोज, यह रोजन, ये तो है तकब्बुर। ये क्या है? और दूसरी चीज वो हदीस की वजाहत में सुनिए आप, हजरत मालिक बिन नज़र रज़ी अल्लाह ताला अन्हु मुतालिक ये बयान करान, आते तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत दर खिदमत हजरत मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एक वाले सौबुन दून मे पे प्रीन पलो लगे, क्या लगे ये मेन हालत हजरत नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम कम मालिक बिन नज़र, मालिक बिन हुजूर को बयान अलग मालूम, ए मालिक बिन नज़र चे माल के फ़क़ाल ली नाम, मैं पर अर्ज़ आहनज या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, बशुद मालदार इंसान। हुजूर को बयान मिन आई माल, क्या क्या माल से निश, क्या क्या माल से। मालिक बिन नज़र से बड़ तफसील सार का बयान, आतानी अल्लाह मिनल माल, रब्बना हसकुत में फुल फुल माल आता, मिनल गनम ऊंट वल बकर साउज वल खाई गुड़ व रकीक गुलाम, यानी दुनिया एतबार से जो भी माल है वो माल रब ने मुझे आता। हम पर करो बयान हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम, फैज़न आताकल्लाहु मालन फलयरा असर निअमतिल्लाहि अलैका, अगर रब ने मालदारी से दिसमस तेल गस तमन माल ते मालन हन असरात चोरी जिस्म पे आसे चशबी तेल प्रेम पलो लगे। और जब जिसके पास माल ऑलरेडी होगा तमिस पे जाति फकीर सा जिंदगी गुजारी, गाक वन शिकस्त यह मंगनस लायक अमिश क्या दिन, बल्कि एक हदीस में रब ने हुजूर ने बयान किया, इन्नल्लाह यरा असर निअमति अला अब्दी, अल्लाह ताला पसंद करता है कि इंसान पर उन नियामतों के असरात हो जो नियामत अल्लाह ने उनको आता सुशित हदीस नियामत के तौर पर तकमश तकब्बुर आसा। और हुजूर को की बयान हुआ, अम्मा बिनिअमति रब्बिका फहदिस, जो नियामत रब ने आपको दी उसको बयान किया करो। उन लोगों को बयान कर, रब ने मुझे नियामत दी है लेकिन फख्र नहीं, मुझे तकब्बुर, ये मैं शुक्र अल्लाह का अता करता हूं। रबन चाहे नियामत जिसमें एक तो इजहार करना है अपने भाई के पास शुक्र अल्लाह का मुझे रब ने दिया, मगर उसके साथ साथ हो सकता तकब्बुर शायद माइस, उसके लिए एक इलाज है कि जो अल्लाह ने नियामत दी है उन नियामतों को हमें लोगों पर भी खर्च करना है। तो नियामत सुश लोगन के खर्चा हो, जिस यतीम से बेसहार से का गरीब से कहाँ जरूरत पड़ती है मेरे माल की, वो माल में अल्लाह के रास्ते में खर्च करूं। यह है शान नबी हजरत मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जो सूरह ज़ुहर में बयान कर अल्लाह ताला जो शान नुज़ूल अमुक वजह बनियो
کہ حضور سوال کرنا حضور دیت جواب 10 دن یا 40 دن کی وجہ بنو کہ نبیان کور انشاءاللہ زبان سے بیان اللہ تعالیٰ کور بیان یہ میں ونانا اس کن ولا تقولن للشيء اني فاعل ذلك غدا یہ کن ساتھ ونانا جو بیان کران بنا کر یہ پگا الا ان يشاء الله ہاں اگر اللہ تعالیٰ گۄڈنیُک سبق چھِ أزکِس ٹاپکس یہ ییٚلہِ تہِ کانٛہہ کٲم کرو یہ ہیٚچھناو پنٕنۍ بچہِ تہِ گوٚبُر پگاہ گژھِ کانٛہہ سکوٗل سُہ دپہِ اہن حظ دپُس نہ دپ انشاء اللہ بہٕ گژھٕ پگاہ اگر اللہ تعالیٰ اگر کٲنٛسہِ ووٚن ہے پگاہ چھِ مےٚ رۄپیس 10,000 ضروٗرت ژٕ دِ سُہ دپہِ بہٕ دِمہٕ دپُس نہ اتھ سۭتۍ وَن انشاء اللہ کیازِ امہِ کہِ برکت سۭتۍ گژھِ چٲنۍ کٲم مکمل حضورن یہ تعلیم سانہ خاطر دن حضورن دیت یمن کافرن جواب پگہ ییزو بہ دمو جواب مگر انشاءاللہ فرموو نہ پھر رب نے آیت نازل کی تک وقتس مز مشرک گئی خوش نعوذ باللہ حضور کو بے سہار پروردگارن اور تانج ابو لہبن ان محمد ودعه ربه وما وقلا کہ محمد صلی اللہ علیہ وسلم ترو پن پروردگار بے سہار ام پتان اللہ تعالی برداشت رب جلال اسم ربن کو پورے والضحى سورہ ناس والضحى والليل اذا یتم ربنا خاص لقب دنک خاص نعمت ولا سوف يعطيك ربك فترضى میں نے حبیبہ بکرے کیوں عطا کہ ژٕ روز